ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ چۈشىنىدىغان قەدىرلىك قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى رامىزان ئايلىرى، قۇرئان ئايلىرى خوش، مۇبارەك بولسۇن. بۇ مۇبارەك ئاينىڭمۇ ئاخىرقى 10 كۈنىگە كىردۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشاللا ئېتىكاپقا كەلگەن قېرىنداشلاردىن ئاللا رازى بولسۇن. بىزمۇ بىر پۇرسەت تاپساق ئېتىكاپقا كىرىۋالامىز، قەدىرلىك قېرىنداشلار. قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنى بىرلىكتە ئۆگىنىپ، 38-فېيسبۇك قۇرئان ھالقىسى، قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ناملىق تەرجىمىنىڭ، يەنى ئەنەس ئالىم ئۇستازنىڭ 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان مۇنۇ ئىزاھلىق تەرجىمىنى بىرلىكتە ئۆگىنىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ھازىر بىزنىڭكى كەلگەن يېرىمىز نە دېسەڭلار، 366-بەت. يەنى قولۇمدىكى مۇنۇ كۆك تاشلىق قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن مۇنۇ تەرجىمىنىڭكى 366-بېتى. شۇئەرا سۈرىسى مەككىدە نازىل بولغان 227 ئايەتكەن. بۇنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، جېنىم دوستلىرىم. بۇ كىتابنى بىز دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلارغا، ياپونىيەدىن تۇتۇڭ، كانادا، ئامېرىكا، ياۋروپا، تۈركىيە، ھەر قايسى جايلارغا ئېۋەتىپ بەردۇق. قېرىنداشلار سېتىۋالدى، بىز ئۇنى يوللاپ بەردۇق پوچتىدىن. خالىغانلار ئەگەر بۇنى ئاڭلاپ، تىڭشاپ، بىزمۇ ئۆزىمىز ئوقۇپ باقساق، قولىمىزدا تۇتۇپ دەيدىغان قېرىنداشلار بولسا، ھەر زامان خىزمىتىڭلارگە تەييارمىز، قەدىرلىك قېرىنداشلار. شۇئەرا سۈرىسى مەككىدە نازىل بولغان 227 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. تا، سىن، مىم. بۇلار روشەن كىتابنىڭ ئايەتلىرىدۇر. ئى مۇھەممەد، ئۇلار مۆمىن بولمىغانلىقتىن ئۆزۈڭنى ھالاك قىلىۋېتىشىڭ مۇمكىن. خالىساق، ئۇلارنىڭ ئۈستىگە ئاسماندىن بىر ئايەت چۈشۈرىمىز-دە، بويۇنلىرى ئۇنىڭغا ئېگىلىدۇ. ئۇلار رەھماندىن كەلگەن ھەر يېڭى زىكىردىن يۈز ئۆرۈيدۇ. ئۇلار يەنە راستنى يالغان دېيىشتى. ئۇلار مەسخىرە قىلغان نەرسىنىڭ خەۋەرلىرى يېقىندا ئۇلارغا كېلىدۇ. ئۇلار زېمىندا قارىمىدىمۇ؟ زېمىنغا قارىمىدىمۇ؟ بىز ئۇنىڭدا نۇرغۇن پايدىلىق ئۆسۈملۈكلەرنى ئۆستۈردۇق، ئۈندۈردۇق. شۈبھىسىزكى، بۇنىڭدا ئەلۋەتتە ئايەت بار. لېكىن ئۇلارنىڭ تولىسى مۆمىن بولمىدى. سېنىڭ رەببىڭ غالىب كەلگۈچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئۆز ۋاقتىدا رەببىڭ مۇساغا مۇنداق نىدا قىلدى: زالىم قەۋمنىڭ يېنىغا بارغىن، يەنى فىرئەۋن قەۋمىنىڭ يېنىغا بارغىن، ئۇلار قورقمامدۇ؟ مۇسا مۇنداق دېدى: رەببىم، ئۇلارنىڭ مېنى يالغانچى دېيىشىدىن قورقىمەن. يۈرىكىم سىقىلىدۇ. تىلىم راۋان بولمايدۇ. شۇڭا ھارۇنغىمۇ ئەلچىلىك بەرگىن. ئۇلارنىڭ ئالدىدا گۇناھىممۇ بار، شۇڭا ئۇلارنىڭ مېنى ئۆلتۈرۈشىدىن قورقىمەن. يۈرىكىم سىقىلىدۇ، تىلىم راۋان بولمايدۇ. شۇڭا ئۆلتۈرۈشىدىن قورقىمەن. ئاللا مۇنداق دېدى: ھەرگىز قورقما. ئىككىڭلار ئايەتلىرىمنى ئېلىپ بېرىڭلار. بىز سىلەر بىلەن بىللىمىز، ئاڭلاپ تۇرىمىز. فىرئەۋننىڭ يېنىغا بېرىپ مۇنداق دەڭلار: بىز ئالەملەرنىڭ رەببىنىڭ ئەلچىسىدۇرمىز. ئىسرائىلنىڭ بالىلىرىنى بىز بىلەن بىللە كەتكىلى قويغىن. فىرئەۋن مۇنداق دېدى: سەن بىز بېقىپ چوڭ قىلغان بالا ئەمەسمۇ؟ ئارىمىزدا ئۇزۇن يىل تۇردۇڭ. قىلغان ھېلىقى قىلمىشىڭنى قىلدىڭ. سەن تۇزكورلاردىنسەن. قەدىرلىك قېرىنداشلار، بۇ يەردىمۇ باشقا بىر ئىزاھات يوقكەن. شۇئەرا سۈرىسى 227 ئايەتلىك. نېمىشقا چىقىۋاتىدۇ مېنى؟ 367-بەتكە كەلدۇق، قەدىرلىك قېرىنداشلار. مۇسا ئېيتتى: مەن ئۇ ئىشنى قىلغان چېغىمدا گۇمراھلاردىن ئىدىم. سىلەردىن قاچتىم، چۈنكى سىلەردىن قورققان ئىدىم. رەببىم ماڭا توغرا ھۆكۈم چىقىرىش قابىلىيىتى ئاتا قىلدى ۋە مېنى ئەلچىلىرىدىن قىلدى. سېنىڭ ماڭا مىننىتىنى قىلغان ياخشىلىقىڭ ئىسرائىلنىڭ بالىلىرىنى قۇل قىلىشىڭدىن بولغان. فىرئەۋن ئالەملەرنىڭ رەببى دېگەن نېمە؟ دېدى. مۇسا ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ ۋە ئۇ ئىككىسىنىڭ ئارىسىدىكى نەرسىلەرنىڭ رەببىدۇر. ئەگەر ھەقىقىي ئىشىنىدىغان بولساڭلار، دېدى. فىرئەۋن چۆرىسىدىكىلەرگە ئاڭلاۋاتامسىلەر؟ دېدى. مۇسا سىلەرنىڭمۇ رەببىڭلاردۇر، بۇرۇنقى ئاتا-بوۋىلىرىڭلارنىڭمۇ رەببىدۇر، دېدى. فىرئەۋن شۈبھىسىزكى، سىلەرگە ئەۋەتىلگەن بۇ ئەلچىڭلار جىن چاپلىشىۋالغان ئادەمدۇر، دېدى. مۇسا مەشرىقنىڭ ۋە مەغرىبنىڭ ۋە ئۇلارنىڭ ئارىسىدىكى نەرسىلەرنىڭ، مۇسا مەشرىقنىڭ، مەغرىبنىڭ ۋە ئۇلارنىڭ ئارىسىدىكى نەرسىلەرنىڭ رەببىدۇر. ئەگەر ئەقلىڭلارنى ئىشلىتىدىغان بولساڭلار، دېدى. فىرئەۋن، ئەگەر مەندىن باشقىسىنى ئىلاھ قىلىۋالىدىغان بولساڭ، سېنى چوقۇم زىندانغا تاشلىغۇچىلارنىڭ قاتارىدىن قىلىۋېتىمەن، دېدى. مۇسا، روشەن دەلىل كەلتۈرسەممۇ شۇنداق قىلامسەن، دېدى. فىرئەۋن، قېنى، دەلىلىڭنى ئوتتۇرىغا قويغىن، ئەگەر راستچىللاردىن بولساڭ، دېدى. شۇنىڭ بىلەن مۇسا دەرھال ھاسىسىنى تاشلىدى. ئۇ بىردىنلا ھەقىقىي بىر ئەجدىھاغا ئايلاندى ۋە قولىنى چىقاردى. ئۇ كۆرگۈچىلەرگە بىردىنلا ئاپئاق كۆرۈندى. فىرئەۋن چۆرىسىدىكى ئەمەلدارلارغا مۇنداق دېدى: بۇ ھەقىقەتەن ئۇستا سېھىرگەر ئىكەن. سىلەرنى يۇرتۇڭلاردىن چىقىرىۋەتمەكچى، نېمىگە بۇيرۇسىلەر؟ ئۇلار ئېيتتى: ئۇنى ۋە قېرىندىشىنى نەزەربەند قىلغىن ۋە شەھەرلەرگە توپلىغۇچىلار يوللىغىن. ئۇلار ئەڭ ئۇستا سېھىرگەرلەرنىڭ ھەممىسىنى يېنىڭغا ئېلىپ كەلسۇن. شۇنىڭ بىلەن مەلۇم بىر كۈننىڭ بەلگىلەنگەن ۋاقتىدا بارلىق ئۇستا سېھىرگەرلەر توپلاندى. ئىنسانلارغا مۇنداق دېيىلدى: قېنى، توپلىنىڭلار. بۇ يەردە، قەدىرلىك قېرىنداشلار، 347-ئىزاھاتنى ئۇستاز ئەنەس ئالىم مەككىدە نازىل بولغان 227 ئايەتلىك شۇئەرا سۈرىسىنىڭ 29-ئايىتىگە بېرىپتۇ. فىرئەۋن، ئەگەر مەندىن باشقىسىنى ئىلاھ قىلىۋالىدىغان بولساڭ، سېنى چوقۇم زىندانغا تاشلانغۇچىلارنىڭ قاتارىدىن قىلىۋېتىمەن دېگەن، دېدى، دەپتۇ. يەنى 347-ئىزاھات. يەنى ساڭا مۇددەتسىز قاماق جازاسى بېرىمەن دېگەن مەنىنى ئىپادىلەيدۇ، دەپتۇ ئەنەس ئالىم ئۇستاز. قەدىرلىك قېرىنداشلار، ئەمدى 368-بەتتە مەككىدە نازىل بولغان 227 ئايەتلىك شۇئەرا سۈرىسىنىڭ 40-ئايىتىدىن 60-ئايىتىگىچە بولغان مەزمۇننى ئوقۇيمىز. سېھىرگەرلەر غالىب كەلسە، ئۇلارغا ئەگىشەرمىز. يەنى بېشى نېمىتى؟ شۇنىڭ بىلەن مەلۇم بىر كۈننىڭ بەلگىلەنگەن ۋاقتىدا بارلىق ئۇستا سېھىرگەرلەر توپلاندى. ئىنسانلارغا مۇنداق دېيىلدى: قېنى توپلىنىڭلار! سېھىرگەرلەر غالىب كەلسە، ئۇلارغا ئەگىشىمىز. شۇنىڭ بىلەن سېھىرگەرلەر كېلىپ، فىرئەۋنگە، ئەگەر غالىب كەلگۈچىلەر بىز بولساق، بىزگە چوقۇم مۇكاپات بېرىلىدۇ، شۇنداقمۇ؟ دېدى. فىرئەۋن، ئەلۋەتتە، ھەمدە چوقۇم يېقىنلىرىمدىن بولىسىلەر، دېدى. مۇسا ئۇلارغا، تاشلىماقچى بولغان نەرسەڭلارنى تاشلاڭلار، دېدى. ئۇلار ئاغامچىلىرىنى، ھاسىلىرىنى تاشلىدى ۋە فىرئەۋننىڭ ئىززىتى بىلەن قەسەمكى، بىز چوقۇم غالىب كېلىمىز، دېيىشتى. ئاندىن مۇسا ھاسىسىنى تاشلىدى. ھاسا ئۇلارنىڭ ئويدۇرغان نەرسىلىرىنى بىردىنلا يالماپ يۇتۇۋەتتى. شۇنىڭ بىلەن سېھىرگەرلەر ئۆزلىرىنى تۇتۇۋالالماي سەجدىگە باردى ۋە مۇنداق دېدى: ئالەملەرنىڭ رەببىگە ئىمان ئېيتتۇق، مۇسا ۋە ھارۇننىڭ رەببىگە. فىرئەۋن مۇنداق دېدى: مەن سىلەرگە رۇخسەت قىلماستىن، ئۇنىڭغا ئىمان ئېيتتىڭلار. دېمەككى، ئۇ سىلەرگە سېھىرنى ئۆگەتكەن چوڭلاردۇر. يېقىندا كۆرگۈلۈكۈڭلارنى كۆرىسىلەر. قوللىرىڭلارنى ۋە پۇتلىرىڭلارنى چوقۇم چاپراز شەكىلدە كەستۈرىمەن. ئاندىن كېيىن ھەممىڭلارنى چوقۇم دارغا ئاستۇرىمەن. ئۇلار ئېيتتى: ھېچ زىيان يوق، شۈبھىسىزكى، بىز رەببىمىزنىڭ ھۇزۇرىغا قايتقۇچى كىشىلەرمىز. ئۈمىد قىلىمەنكى، رەببىمىز خاتالىقلىرىمىزنى مەغپىرەت قىلغاي. چۈنكى بىز مۆمىنلەرنىڭ ئاۋۋىلى بولدۇق. بىز مۇساغا: بەندىلىرىم بىلەن بىرلىكتە كېچىدە يولغا چىققىن، ئۇلار چوقۇم ئىزىڭلارغا چۈشىدۇ، دەپ ۋەھىي قىلدۇق. فىرئەۋن شەھەرگە ئادەم يىغىپ كەلگۈچىلەر ئەۋەتتى. ئۇلارغا مۇنداق دېدى: شۈبھىسىزكى، ئۇلار بىر ئۇچۇم كىشىلەردۇر. ھەقىقەتەن ئاچچىقىمىزنى كەلتۈرمە، بىز بولساق ئېھتىياتچان بىر جامەمىز. نەتىجىدە بىز ئۇلارنى باغلاردىن ۋە بۇلاقلاردىن چىقىرىۋەتتۇق، خەزىنىلەردىن ۋە ئېسىل ماقامدىن ئايرىۋەتتۇق. ئىش ئاشۇنداق بولدى. بىز ئۇ نەرسىلەرنى ئىسرائىلنىڭ بالىلىرىغا مىسال قىلىپ بەردۇق. فىرئەۋن ۋە ئادەملىرى ئۇلارنى كۈن چىقىپ ئەتراپىنى يورۇتقاندا قوغلاپ كەلدى. بۇ يەردىمۇ بىر ئىزاھاتنى كۆرمىدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 369-بەتتىكى 61-ئايەتتىن 83-ئايەتكىچە بىرلىكتە ئۆگىنىمىز. ئىككى تەرەپ بىر-بىرىنى كۆرگەن ئىدى. مۇسانىڭ قېرىنداشلىرى چوقۇم تۇتۇلۇپ قالدۇق دېيىشتى. مۇسا ھەرگىز رەببىم مەن بىلەن بىللىدۇر. ئۇ ماڭا چوقۇم بىر قۇتۇلۇش يولى كۆرسىتىدۇ دېدى. شۇنىڭ بىلەن بىز مۇساغا ھاساڭ بىلەن دېڭىزغا ئۇرغىن دەپ ۋەھىي قىلدۇق. مۇسانىڭ ئۇرۇشى بىلەن دېڭىز ئىككىگە ئايرىلىپ، ھەر قىسمى چوڭ تاغدەك بولدى. باشقىلارنى ئۇ يەرگە يېقىنلاشتۇردۇق. مۇسانى ۋە ھەمراھلىرىنىڭ ھەممىسىنى قۇتقۇزدۇق. ئاندىن باشقىلارنى غەرق قىلدۇق. بۇنىڭدا چوقۇم ئايەت بار. لېكىن ئۇلارنىڭ تولىسى مۆمىن بولمىدى. رەببىڭ ھەقىقەتەن غالىب كەلگۈچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئى مۇھەممەد، ئۇلارغا ئىبراھىمنىڭ خەۋىرىنى ئېيتىپ بەرگىن. ئۇ ئۆز ۋاقتىدا ئاتا-ئانىسىغا ۋە قەۋمىگە، نېمىگە چوقۇنىسىلەر؟ دەپ دېگەن ئىدى. ئۇلار، بۇتلارغا چوقۇنىمىز ۋە بۇ چوقۇنۇشىمىزنى داۋاملاشتۇرىمىز، دېدى. ئىبراھىم مۇنداق دېدى: دۇئا قىلغان چېغىڭلاردا ئۇلار ئاۋازىڭلارنى ئاڭلامدۇ؟ ياكى ئۇلار سىلەرگە پايدا يەتكۈزەلەمدۇ ۋە ياكى زىيان يەتكۈزەلەمدۇ؟ ئۇلار، ياق، ھېچ بىرىنى قىلالمايدۇ. ئاتا-بوۋىلىرىمىز مۇشۇنداق قىلغان دېيىشتى. ئىبراھىم ئېيتتى: چوقۇم نەرسىلىرىڭلار توغرىسىدا ئويلىنىپ باقتىڭلارمۇ؟ سىلەر ۋە بۇرۇنقى ئاتا-بوۋىلىرىڭلار، بىلىڭلاركى، سىلەر چوقۇم نەرسىلەر مېنىڭ دۈشمىنىمدۇر. ئالەملەرنىڭ رەببى بۇنىڭدىن مۇستەسنا. ئۇ مېنى ياراتقان زاتتۇر، ئۇ مېنى توغرا يولغا باشلايدۇ. ئۇ شۇنداق زاتكى، ماڭا يېمەكلىك بېرىدۇ، ماڭا ئۇسسۇلۇق بېرىدۇ. ئاغرىپ قالسام، شىپالىق بېرىدۇ. ئۇ شۇنداق زاتكى، مېنى ئۆلتۈرىدۇ، ئاندىن كېيىن تىرىلدۈرىدۇ. ئۇ شۇنداق زاتكى، مېنى ئۆلتۈرىدۇ، ئاندىن كېيىن تىرىلدۈرىدۇ. ئۇ شۇنداق زاتكى، مەن ئۇنىڭ جازا ۋە مۇكاپاتىنى، مۇكاپات كۈنى خاتالىقلىرىمنى مەغپىرەت قىلىش ئۈچۈن، مەغپىرەت قىلىشنى ئۈمىد قىلىمەن. رەببىم ماڭا توغرا ھۆكۈم چىقىرىش قابىلىيىتى ئاتا قىلغىن. مېنى ياخشىلار قاتارىدا قىلغىن. ياخشىلار قاتارىدىن قىلغىن. بۇ يەردە، قەدىرلىك قېرىنداشلار، باشقا بىر ئىزاھاتمۇ يوقكەن. ئەمدى 370-بەتكە ئۆتىمىز. ماڭا كېيىنكىلەر ئىچىدە ياخشى نام قالدۇرۇشنى ۋە ياخشىلىق بىلەن ياد ئېتىلىشنى نېسىپ قىلغىن. مېنى نەئىم جەننىتىنىڭ ۋارىسلىرىدىن قىلغىن. ئاتامغا مەغپىرەت قىل، چۈنكى ئۇ ئازغۇنلاردىندۇر. ئىنسانلار قايتا تىرىلدۈرۈلىدىغان كۈندە مېنى رەسۋا قىلمىغىن. مال ۋە ئوغۇللار پايدا يەتكۈزەلمەيدىغان كۈندە، ئاللاھنىڭ ھۇزۇرىغا ساغلام قەلب بىلەن كەلگەنلەر بۇنىڭدىن مۇستەسنا. ئۇ كۈنى جەننەت تەقۋادارلارغا يېقىنلاشتۇرۇلىدۇ، دوزاخ ئازغۇنلارغا ئوچۇق كۆرسىتىلىدۇ. ئۇلارغا مۇنداق دېيىلىدۇ: چوقۇنغان نەرسىلىڭلار قەيەردە؟ ئاللاھتىن باشقا ئىلاھلىرىڭلار، ئۇلار ھازىر سىلەرگە ياردەم بېرەلەمدۇ ياكى ئۆزلىرىگە ئۆزلىرى ياردەم بېرەلەمدۇ؟ ئاندىن ئۇلار ۋە ئازغۇنلار دوزاخقا ئۈستى-ئۈستىلەپ تاشلىنىدۇ. ئىبلىسنىڭ بارلىق قوشۇنلىرىمۇ تاشلىنىدۇ. ئۇلار دوزاختا بىر-بىرى بىلەن تالاش-تارتىش قىلىشىپ مۇنداق دەيدۇ: ئاللاھ بىلەن قەسەمكى، بىز ھەقىقەتەن ئوپئوچۇق ئازغۇنلۇق ئىچىدە ئىكەنمىز. چۈنكى بىز سىلەرنى ئالەملەرنىڭ رەببى بىلەن تەڭ كۆرەتتۇق. بىزنى پەقەت شۇ گۇناھلارلا ئازدۇردى. گۇناھكارلارلا ئازدۇردى. ئەمدى بىزنىڭ ھېچ شاپائىتىمىز يوق. يېقىن دوستىمىزمۇ يوق. كاشكى دۇنياغا قايتىپ مۆمىنلاردىن بولساق. بۇنىڭدا چوقۇم ئايەت بار. لېكىن ئۇلارنىڭ تولىسى مۆمىن بولمىدى. رەببىڭ ھەقىقەتەن غالىب كەلگۈچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. نۇھنىڭ قەۋمى ئەلچىلەرنى ياخشى دېيىشتى. ئۆز ۋاقتىدا ئۇلارغا قېرىندىشى نۇھ مۇنداق دېگەن ئىدى: ئاللاھتىن قورقمامسىلەر؟ مەن سىلەرگە ئەۋەتىلگەن ئىشەنچلىك بىر ئەلچىمەن. ئاللاھتىن قورقۇڭلار، ماڭا ئىتائەت قىلىڭلار. مەن بۇ تەبلىغ ئۈچۈن سىلەردىن ئەجىر تەلەپ قىلمايمەن. مېنىڭ ئەجرىمنى ئالەملەرنىڭ رەببى بېرىدۇ. ئاللاھتىن قورقۇڭلار، ماڭا ئىتائەت قىلىڭلار. ئۇلار، بىز ساڭا ئىشىنەمدۇق، ساڭا ئەڭ تۆۋەن تەبىقىدىكى ئادەملەر ئەگەشكەن تۇرسا، دېيىشتى. بۇ يەردىمۇ باشقا بىر ئىزاھاتنى كۆرمىدۇق، قەدىرلىك قېرىنداشلار. 112-ئايەتتىن 136-ئايەتكىچە بولغان شۇئەرا سۈرىسىنىڭ مەككىدە نازىل بولغان، مەككىدە نازىل بولغان قانچە ئايەتتە؟ 227 ئايەتلىك سۈرە، شۇئەرا سۈرىسى. نۇھ مۇنداق دېدى: مەن ئۇلارنىڭ نېمە قىلغانلىقىنى بىلمەيمەن. ئۇلاردىن ھېساب ئېلىش رەببىمنىڭ ئىشىدۇر. كاشكى ھېس قىلساڭلار. مەن مۆمىنلەرنى يېنىمدىن قوغلىۋېتىدىغان كىشى ئەمەس. مەن ئوپئوچۇق بىر ئاگاھلاندۇرغۇچى. ئۇلار، ئى نۇھ، ئەگەر بۇ سۆزلىرىڭدىن يانمىساڭ، چوقۇم چالما-كېسەك قىلىنغۇچىلاردىن بولىسەن، دېدى. ئۇ نۇھ مۇنداق دېدى. نۇھ مۇنداق دېدى: رەببىم، قەۋمىم مېنى يالغانچى دېدى. مەن بىلەن ئۇلارنىڭ ئارىسىدا ھۆكۈم چىقارغىن، مېنى ۋە مەن بىلەن بىللە بولغان مۆمىنلەرنى قۇتقۇزغىن. شۇنىڭ بىلەن بىز ئۇنى ۋە ئۇنىڭ بىلەن بىللە بولغانلارنى توشقۇزىدىغان كېمىدە قۇتقۇزدۇق. ئاندىن قالغانلارنى غەرق قىلدۇق. بۇنىڭدا چوقۇم ئايەت بار. لېكىن ئۇلارنىڭ تولىسى مۆمىن بولمىدى. رەببىڭ ھەقىقەتەن غالىب كەلگۈچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئاد قەۋمى ئەلچىلەرنى يالغان دېيىشتى. ئۆز ۋاقتىدا ئۇلارغا قېرىندىشى ھۇد مۇنداق دېگەنىدى: ئاللاھتىن قورقمامسىلەر؟ مەن سىلەرگە ئەۋەتىلگەن ئىشەنچلىك ئەلچىمەن. ئاللاھتىن قورقۇڭلار، ماڭا ئىتائەت قىلىڭلار. بىز بۇ تەبلىغ ئۈچۈن سىلەردىن ئەجىر تەلەپ قىلماي، مەن بۇ تەبلىغ ئۈچۈن سىلەردىن ئەجىر تەلەپ قىلمايمەن. مېنىڭ ئەجرىمنى ئالەملەرنىڭ رەببى بېرىدۇ. سىلەر ھەر ئېگىز جايغا ئويۇن-تاماشا ئۈچۈن ھەيۋەتلىك بىنا سالامسىلەر؟ سىلەر ھەم ئېگىز جايغا ئويۇن-تاماشا ئۈچۈن ھەيۋەتلىك بىنالار سالامسىلەر؟ ئۆلمەسلىك ئۈمىدى بىلەن مۇستەھكەم سارايلار سالامسىلەر؟ جازالىساڭلار، زۇلۇم قىلغان ھالدا جازالايسىلەر. ئاللاھتىن قورقۇڭلار، ماڭا ئىتائەت قىلىڭلار، سىلەرگە سىلەر بىلىدىغان نېمەتلەرنى ئاتا قىلغان زاتتىن قورقۇڭلار. ئۇ سىلەرگە ئەنئام ۋە ئوغۇللار ئاتا قىلدى، تاغلار ۋە بۇلاقلار بەردى. مەن سىلەرنىڭ ئۈستۈڭلارغا بۈيۈك بىر كۈننىڭ ئازابى چۈشۈشتىن قورقۇۋاتىمەن. ئۇلار مۇنداق دېدى: ۋەز-نەسىھەت قىلامسەن ياكى ۋەز-نەسىھەت قىلغۇچىلاردىن بولمامسەن؟ بىز ئۈچۈن بەرىبىر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. 372-بەت، قەدىرلىك قېرىنداشلار، بۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن ئوقۇۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى، قەدىرلىك قېرىنداشلار، ئىنسانلارنىڭ نەرسىلىرىنى كەم بەرمەڭلار. يەنە ما يەردە نۇرغۇنلىغان ئايەت باركەن. ئاللاھتىن قورقمامسىلەر؟ ئۆز ۋاقتىدا ئۇلارغا شۇئەيب مۇنداق دېگەن ئىدى: ئاللاھتىن قورقمامسىلەر؟ مەن سىلەرگە ئەۋەتىلگەن ئىشەنچلىك ئەلچىمەن. ئاللاھتىن قورقۇڭلار، ماڭا ئىتائەت قىلىڭلار. مەن بۇ تەبلىغ ئۈچۈن سىلەردىن ئەجىر تەلەپ قىلمايمەن. مېنىڭ ئەجرىمنى ئالەملەرنىڭ رەببى بېرىدۇ. كەمچەننى تولۇق تۇتۇڭلار. كەم تۇتقانلار تۇتقۇچىلاردىن بولماڭلار. توغرا ئۆلچەم بىلەن ئېغىرلىق ئۆلچەڭلار. ئىنسانلارنىڭ نەرسىسىنى كەم بەرمەڭلار، بۇ زېمىندا بۇزغۇنچىلىق قىلىپ، قالايمىقانچىلىق چىقارماڭلار، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. 374-بەت. بۇ يەردە مەككىدە نازىل بولغان 277 ئايەتلىك شۇئارا سۈرىسىنىڭ 184-ئايىتىدىن 206-ئايەتكىچە بولغان مەزمۇن. سىلەرنى ۋە بۇرۇنقى نەسىللەرنى ياراتقان زاتتىن قورقۇڭلار. ئۇلار مۇنداق دېدى: سەن چوقۇم سېھىر قىلغۇچىلاردىنسەن. سەن خۇددى بىزگە ئوخشاشلا ئىنسانسەن. بىزچە سەن چوقۇم يالغانچىلاردىنسەن. ئەگەر راستچىللاردىن بولساڭ، ئۈستىمىزگە ئاسماندىن پارچىلار چۈشۈرگىن. شۇئەيب، رەببىم قىلمىشىڭلارنى ئوبدان بىلىدۇ، دېدى. دېمەك، ئۇلار شۇئەيبنى يالغانچى دېيىشتى. شۇنىڭ بىلەن ئۇلار سايە كۈنىنىڭ ئازابى تۇتتى. ئۇ ھەقىقەتەن چوڭ بىر كۈننىڭ ئازابى ئىدى. بۇنىڭغا چوقۇم ئايەت بار. لېكىن ئۇلارنىڭ تولىسى مۆمىن بولمىدى. رەببىڭ ھەقىقەتەن غالىب كەلگۈچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. شۈبھىسىزكى، قۇرئان ئالەملەرنىڭ رەببى تەرىپىدىن نازىل قىلىنغان. ئۇنى ئىشەنچلىك روھ نازىل قىلدى. سېنىڭ قەلبىڭگە ئاگاھلاندۇرغۇچىلاردىن بولۇشۇڭ ئۈچۈن ئوچۇق ئەرەب تىلىدا. ئۇ چوقۇم بۇرۇنقىلارنىڭ كىتابلىرىدۇر. بەنى ئىسرائىل ئالىملىرىنىڭ قۇرئاننى بىلىشى ئۇلار ئۈچۈن دەلىل بولمامدۇ؟ ئەگەر بىز قۇرئاننى ئەجەملەرنىڭ بىرىگە نازىل قىلغان بولساق، قۇرئاننى ئۇلارغا ئۇ ئوقۇغان بولسا، ئۇلار بۇنىڭغا يەنىلا ئىشەنمەيتتى. بىز قۇرئاننى گۇناھكارلارنىڭ قەلبلىرىگە ئەنە شۇنداق كىرگۈزدۇق. ئۇلار قۇرئانغا ئەلەملىك ئازابنى كۆرمىگۈچە ئىشەنمەيدۇ. ئازاب ئۇلارغا ئۇشتۇمتۇت كېلىدۇ. ئۇلار تۇيماي قالىدۇ. ئۇ چاغدا ئۇلار، «بىزگە مۆھلەت بېرىلمەمدۇ؟» دەيدۇ. ئۇلار ئازابىمىزنىڭ تېز كېلىشىنى تەلەپ قىلامدۇ؟ ئېيتىپ باققىنا، بىز ئۇلارنى ئۇزۇن يىل ناز-نېمەتلەر ئىچىدە ياشاتساق، ئاندىن كېيىن ئۇلارغا ئۇلارنىڭ بېشىغا كېلىشى ۋەدە قىلىنغان ئازاب كەلسە، ئۇلارنىڭ ئۇ ناز-نېمەتلەر ئىچىدە ئۆتكەن ھاياتى بىر نەرسىگە ئەسقاتامدۇ؟ بىز ئاگاھلاندۇرغۇچىلىرى بولمىغان ھېچبىر كەنتنى ھالاك قىلمىدۇق. ھەر بىرىگە ۋەز-نەسىھەت قىلىندى. بۇ زۇلۇم، بىز زۇلۇم قىلمىدۇق. قۇرئاننى شەيتانلار ئېلىپ چۈشمىدى. بۇ ئۇلار قىلىدىغان ئىش ئەمەس. ئۇلار بۇنىڭغا قادىرمۇ بولالمايدۇ. چۈنكى ئۇلار ۋەھىي تىڭشاشتىن مەنئى قىلىنغان. ئۇنداقتا ئاللاھقا قوشۇپ باشقا بىر ئىلاھقا دۇئا قىلما. بولمىسا ئازاب قىلىنغۇچىلاردىن بولىسەن. ئەڭ يېقىن تۇغقانلىرىڭنى ئاگاھلاندۇرغىن. ساڭا ئەگەشكەن مۆمىنلارغا كەمتەر بول. ئەگەر ئۇ تۇغقانلىرىنىڭ ساڭا ئاسىيلىق قىلسا، ئۇلارغا سەن، مەن سىلەرنىڭ قىلمىشىڭلاردىن ئادا-جۇدامەن دېگىن. غالىب ۋە مەرھەمەتلىك ئاللاھقا تەۋەككۈل قىلغىن. ئۇ شۇنداق زاتكى، سەن قەيەردە تۇرساڭ كۆرۈنىدۇ. سەجدە قىلغۇچىلارنىڭ ئارىسىدىكى ھەرىكەتلىرىڭنىمۇ كۆرىدۇ. چۈنكى ئۇ ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. مەن سىلەرگە شەيتانلارنىڭ كىمگە چۈشىدىغانلىقىنى ئېيتىپ بېرەيمۇ؟ ئۇلار بۆھتان چاپلاشقا ۋە گۇناھ قىلىشقا ھېرىسمەن ھەر كىشىگە چۈشىدۇ. ئۇلار شەيتانلارغا قۇلاق سالىدۇ. ئۇلارنىڭ تولىسى يالغانچىدۇر. شائىرلارغا ئازغۇنلار ئەگىشىدۇ. قارىغىنا، ئۇلار ھەر ۋاقىت ۋادىدا تېڭىرقاپ يۈرىدۇ. ئۇلار ئۆزلىرى قىلمىغان ۋە قىلمايدىغان نەرسىلەرنى سۆزلەيدۇ. لېكىن ئىمان ئېيتقان، ياخشى ئەمەللەرنى قىلغان، ئاللاھنى كۆپ زىكىر ئېيتقان ۋە زۇلۇم يەنى، لېكىن ئىمان ئېيتقان، ياخشى ئەمەللەرنى قىلغان، ئاللاھنى كۆپ زىكىر قىلغان ۋە زۇلۇمغا ئۇچرىغاندىن كېيىن ئۆزىنى قوغدىغان شائىرلار ئۇنداق ئەمەس. زالىملار يېقىندا كۆرگۈلۈكىنى كۆرىدۇ، دەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردىمۇ باشقا بىر ئىزاھات يوقكەن. 376-بەت. نەمل سۈرىسى ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. دېمەككى، بىز 227 ئايەتلىك، باياتىن خاتا دەپتىمىز، 277 دەپ. 227 ئايەتلىك بۇ شۇئەرا سۈرىسىنىڭكى مەككىدە نازىل بولغان ئايەتلىرىنىڭ ھەممىسىنى بىرلىكتە ئوقۇدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا، سىلەرنى ۋە بۇرۇنقى نەسىللەرنى ياراتقان زاتتىن قورقۇڭلار. ئۇلار مۇنداق دېدى، 184-ئايەت ئوقۇۋاتىمەن. قايتا. ئۇلار مۇنداق دېدى، سەن چوقۇم سېھىر قىلىنغۇچىلاردىنسەن. سەن خۇددى بىزگە ئوخشاشلا ئىنسانسەن. بىزچە سەن چوقۇم يالغانچىلاردىنسەن. ئەگەر راستچىلاردىن بولساڭ، ئۈستىمىزگە ئاسماندىن پارچىلار چۈشۈرگىن، دەپ نېمە قىپتۇ؟ بەك مۇھىم بولغاچقا قايتا ئوقۇۋاتىمەن. شۇئەيب، رەببىم قىلمىشىڭلاردىن ئوبدان بىلىدۇ، دېدى. دېمەك، ئۇلار شۇئەيبنى يالغانچى دېيىشتى. شۇنىڭ بىلەن ئۇلارنى سايە كۈنىنىڭ ئازابى تۇتتى. ئۇ ھەقىقەتەن چوڭ بىر كۈننىڭ ئازابى ئىدى. بۇنىڭدا چوقۇم ئايەت بار. لېكىن ئۇلارنىڭ تولىسى مۆمىن بولمىدى. رەببىڭ ھەقىقەتەن غالىب كەلگۈچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. شۈبھىسىزكى، قۇرئان ئالەملەرنىڭ رەببى تەرىپىدىن نازىل قىلىنغان. ئۇنى ئىشەنچلىك روھ نازىل قىلدى. سېنىڭ قەلبىڭگە ئاگاھلاندۇرغۇچىلاردىن بولۇشۇڭ ئۈچۈن ئوچۇق ئەرەب تىلىدا، دەۋاتىدۇ. ئۇ چوقۇم بۇرۇنقىلارنىڭ كىتابلىرىدىدۇر. ئۇ چوقۇم بۇرۇنقىلارنىڭ كىتابلىرىدىدۇر. بەنى ئىسرائىل ئالىملىرىنىڭ قۇرئاننى بىلىشى ئۇلار ئۈچۈن دەلىل بولمامدۇ؟ ئەگەر بىز قۇرئاننى ئەجەملەرگە بىرىگە نازىل قىلغان بولساق، قۇرئاننى ئۇلارغا ئۇ ئوقۇغان بولسا، ئۇلار ئۇنىڭغا يەنىلا ئىشەنمەيتتى. بىز قۇرئاننى گۇناھكارلارنىڭ قەلبلىرىگە ئەنە شۇنداق كىرگۈزدۇق. ئۇلار قۇرئانغا ئەلەملىك ئازابنى كۆرمىگۈچە ئىشەنمەيدۇ. ئازاب ئۇلارغا ئۇشتۇمتۇت كېلىدۇ، ئۇلار تۇيماي قالىدۇ. ئۇ چاغدا ئۇلار بىزگە مۆھلەت بېرىلەمدۇ دەيدۇ. ئۇلار ئازابىمىزنىڭ تېز كېلىشى تەلەپ كېلىشىنى تەلەپ قىلامدۇ؟ ئېيتىپ باققىنا، بىز ئۇلارنى ئۇزۇن يىل ناز-نېمەتلەر ئىچىدە ياشاتساق، ئاندىن كېيىن ئۇلارغا ئۇلارنىڭ بېشىغا كېلىشى ۋەدە قىلىنغان ئازاب كەلسە، ئۇلارنىڭ ئۇ ناز-نېمەتلەر ئىچىدە ئۆتكەن ھاياتى بىر نەرسىگە ئەسقاتامدۇ؟ بىز ئاگاھلاندۇرغۇچىلا بولمىغان ھېچبىر كەنتنى ھالاك قىلمىدۇق. ھەر بىرىگە ۋەز-نەسىھەت قىلىندى. بىز زۇلۇم قىلمىدۇق. قۇرئاننى شەيتانلار ئېلىپ چۈشمىدى. بۇ ئۇلار قىلىدىغان ئىش ئەمەس. يەنى ئۇلارنىڭ ئۇ ناز-نېمەتلەر ئىچىدە ئۆتكەن ھاياتى بىر نەرسىگە ئەسقاتامدۇ؟ بىز ئاگاھلاندۇرغۇچى بولمىغان ھېچبىر كەنتنى ھالاك قىلمىدۇق. ھەر بىرىگە ۋەز-نەسىھەت قىلىندى. بىز زۇلۇم قىلمىدۇق. قۇرئاننى شەيتانلار ئېلىپ چۈشمىدى. بۇ ئۇلار قىلىدىغان ئىش ئەمەس. ئۇلار بۇنىڭغا قادىرمۇ بولالمايدۇ. چۈنكى ئۇلار ۋەھىينى تىڭشاشتىن مەنئى قىلىنغان. ئۇنداقتا ئاللاھقا قوشۇپ باشقا بىر ئىلاھقا دۇئا قىلما، بولمىسا ئازاب قىلىنغۇچىلاردىن بولىسەن. ئەڭ يېقىن تۇغقانلىرىڭنى ئاگاھلاندۇرغىن دەۋاتىدۇ. ئەڭ يېقىن تۇغقانلىرىڭنى ئاگاھلاندۇرغىن. ساڭا ئەگەشكەن مۆمىنلارغا كەمتەر بول. ئەگەر بۇ تۇغقانلىرىڭ ساڭا ئاسىيلىق قىلسا، ئۇلارغا «مەن سىلەرنىڭ قىلمىشىڭلاردىن ئادا-جۇدامەن» دېگىن. غالىب ۋە مەرھەمەتلىك ئاللاھقا تەۋەككۈل قىلغىن. ئۇ شۇنداق زاتكى، سېنى قەيەردە تۇرساڭ كۆرىدۇ. سەجدە قىلغۇچىلارنىڭ ئارىسىدىكى ھەرىكەتلىرىڭنىمۇ كۆرىدۇ. چۈنكى ئۇ ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. مەن سىلەرگە شەيتانلارنىڭ كىمگە چۈشىدىغانلىقىنى ئېيتىپ بېرەيمۇ؟ ئۇلار بوھتان چاپلاشقا ۋە گۇناھ قىلىشقا ھېرىسمەن ھەر كىشىگە چۈشىدۇ. ئۇلار شۇنداق قۇلاق سالىدۇ. ئۇلارنىڭ تولىسى يالغانچىلاردۇر. شائىرلارغا ئازغۇنلار ئەگىشىدۇ. قارىغاندا ئۇلار ھەر داۋادا تېڭىرقاپ يۈرىدۇ. ئۇلار ئۆزلىرى قىلمىغان ۋە قىلمايدىغان نەرسىلەرنى سۆزلەيدۇ. لېكىن ئىمان ياخشى ئاللاھقا كۆپ زىكىر ئېيتقان ۋە زۇلۇمغا ئۇچرىغاندىن كېيىن ئۆزىنى قوغدىغان شائىرلار ئۇنداق ئەمەس. زالىملار يېقىندا كۆڭلىگىنى كۆرىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ، 327 ئايەتلىك شۇئارا سۈرىسىمۇ ئوقۇپ تۈگەتكەن بولدۇق. ئىنشائاللا، 39-قۇرئان ھالقىمىزدا نەمل سۈرىسىدە مەككىدە نازىل بولغان 93 ئايەتنى ئۆگىنىپ ئۆتەمىز. بۈگۈنكى پىلانىمىز بويىچە 37 ۋە 38-قۇرئان ھالقىلىرىمىزدا 36، 37، 38-قۇرئان ھالقىلىرىمىزدا بۈگۈن پىلانلىغان نېمىلەرنى، سۈرىلەرنى ئوقۇپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 39-قۇرئان ھالقىمىزدا ئىنشائاللا نەمل سۈرىسى مەككىدە نازىل بولغان 93 ئايەتنى ئۆگىنىپ ئۆتىدىكەنمىز. ئۇنىڭدىن كېيىن، قەدىرلىك قېرىنداشلار، قەسەس سۈرىسى مەككىدە نازىل بولغان 88 ئايەتنى ئۆگىنىدىكەنمىز. بەلكىم بۇلار بىر ھالقا بولۇشى مۇمكىن. بىر ھالقىدا سۆزلىشىمىز مۇمكىن، ئوقۇشىمىز مۇمكىن بىرلىكتە. ئىنشائاللا، رامازان ئېيىدا، يەنى قۇرئان ئېيىدا، قۇرئاننىڭ مېئالى تەرجىمىلىرى ياكى ئىزاھلىق تەرجىمىلىرى بىلەن ياكى بولمىسا مۇھەممەد سالىھ داموللا ھاجىكامنىڭكى ياكى بولمىسا يەنە بىر تەرجىمىلىرى بىلەن بىرلىكتە ئۆتكۈزۈپ، قۇرئان ئېيى بولغان رامىزان ئېيىنىڭ ھەقدارىغا يەتكۈزۈپ تۇتۇشىمىزنى ئۈمىد قىلىمىز. ئىنشائاللا، ئاخىرقى كۈنلىرىگە كىردۇق. بىزمۇ بۇ قۇرئانى كەرىمنىڭ بۇ تەرجىمىسىنى بىرلىكتە مۇشۇ ئاينىڭ، يەنى رامىزان چىقىشتىن بۇرۇن تۈگىتىشنى پىلانلايمىز. ئاللا بىزگە ئاسانلىق بەرسۇن. بىرلىكتە تېخىمۇ كۆپ نەرسىلەرنى ئۆگىنەرمىز. قەدىرلىك قېرىنداشلار، ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.